اے درگت ءَ مارا جوائن کتا ہما اللہ داد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی ہما۔ ہو جی بالکل، کراچی ءِ فضا صحت ءِ واستہ باز ہراب بوہگ ءَ اِنت، چرشی ءَ کراچی آلودگی ءِ درگت ءَ دنیا ءِ اولی نمبر ءِ سرا اِنت۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا بلوچستان ءِ شمال مغربی گوات ءِ اثرات ءَ چہ کراچی ءِ فضا باز مضر صحت اِنت۔ ہو کراچی تیوگیں دنیا ءَ آلودگی ءِ درگت ءَ سئے روچ ءَ اولی نمبر ءِ سرا اِنت۔ شہر ءِ فضا ءِ تہا آلودہ ذرات ءِ مقدار 208 پارٹیکولیٹ ریکارڈ بیگ ءَ اِنت، جبکہ لاہور تیوگیں دنیا ءَ آلودہ شہر ءَ چہ 166 پارٹیکولیٹ ءَ چہ سیمی نمبر ءِ سرا اِنت۔ اگاں ما گپ جنیں دومی نمبر ءِ، گڑا کوئٹ سٹی 173 پارٹیکولیٹ میٹرز ءَ چہ دومی نمبر ءِ سرا اِنت ءُ ملیشیا 153 پارٹیکولیٹ میٹرز ءَ چہ چارمی نمبر ءِ سرا اِنت۔ اے گپ درجہ بندی ءَ چہ آسانی ءِ سرا سرپد کنگ بیت۔ درجہ بندی ءِ ردا 151 ءَ چہ 200 درجہ آلودگی مضر صحت سمجھگ بیت۔ ءُ 201 ءَ چہ 300 آلودگی جو استیں ماہرین گوشنتی کہ آ باز مضر صحت اِنت اور ماہرین ءَ قرار داتا کہ 200 ءَ چہ 300 آلودگی جو استیں باز خراب اِنت انسانی اور اگر من گوشاں حیوانی جو استیں صحتانی واسطہ۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا 301 ءَ چہ گیش درجہ جو استیں ایئر کوالٹی ءَ اے گوشتا کہ 301 درجہ ءَ چہ گیش باز خطرناک آلودگی ظاہر کنتی۔ ءُ من یک رندے پدا گوشاں، کراچی سئے روچیں تیوگیں دنیا ءَ اولی نمبر ءِ سرا ایں آلودگی درگت ءَ۔ جی۔ جی، باز باز منت واراں ہما اللہ داد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بیتا۔ شہر قائد ءِ فضائی چاگرد انتہائی مضر صحت ءِ، کراچی ءِ فضائی آلودگی ءَ دنیا ءِ اولی نمبر ءِ سرا سر اتکگ۔